دعا برائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلواتک علیہ وعلی بآواز بلند صلوات پڑھو۔ آل محمد، نعرۂ تکبیر۔ اس مالک دا ناں ہے جس نے تہاݙے تے میݙے تے بہت بڑا احسان کیتے۔ چاچے جان، تہاکوں تے میکوں انسان بݨایا ہے، انسان بݨا کے مسلمان بݨایا ہے، مسلمان بݨا کے 13 رجب دے دن کعبے دے اندر علی جیسا امام عطا کیتا۔ اس مالک دا ناں ہے، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، جنہاں دا ختم نبوت تے یقین ہے، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیڑھے بندے آہندے نے اساں کھاندے وی علی دے ہیں تے ڳاندے وی علی دے ہیں، بآواز بلند، ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ یا علی مشکل کشا علی۔ دعا ہے تمام عزت آلے عزاداراں دا ذکر پاک وچ ٹرا ہے، ذکر دے وارث قبول فرماوے۔ پردے دے اندروں جتنیاں میݙے ماواں بھیݨاں ٹر کے ہن، مالک اللہ ذکر دے وارث عبادت دی قبول فرماوے۔ جیڑھے بے اولاد ہن، مالک اللہ دا واسطہ ذکر دی عظمت دا، اسے سال ماتمی ٻچڑے عطا کر۔ جیڑھے جیڑھے بھیݨ بھرا دی زواری کوں سکدن، مالک اللہ انہاں کوں جلد از جلد 14 دا زوار بݨا۔ پہلی تے آخری دعا ہے، اساں وارث دے ہوندے ہوئے بے وارث ہیں۔ مالک اللہ ساݙے وقت دے امام دا جلد ظہور فرما۔ 12ویں دی آمد تے ہکا صلوات پڑھو تے رل کے پڑھو۔ یہ مجلس شبیر ہے، جنت سے حسیں ہے۔ توجہ تساں کرݨی ہے، میرے واسطے ہزاراں دا مجمع ہے۔ میں آہدا رہناں خلوص نال پوڑی وچھائی ونڄے، خلوص نال ذاکر ڈیوٹی ݙیوے، وت 14 ڄاݨن تے مومن ڄاݨے۔ یہ مجلس شبیر ہے، جنت سے حسیں ہے، جو اشک میں لذت ہے وہ کوثر میں نہیں ہے۔ توجہ کرݨی ہے، یہ جنت شبیر ہے، جنت سے حسیں ہے، جو اشک میں لذت ہے وہ کوثر میں نہیں ہے۔ ارے تو مجھے کیا ملائے گا میرے خدا سے، اس وقت تو درین کا والی بھی یہیں ہے۔ ہݨ نعرہ نہ مرائے، متاں ٻاہروں کوئی سݨ گھنے۔ بس جتنا وی فضائل پڑھوں، مقصد مکاݨے۔ چھٹ ڳئیاں نے اس قیداں۔ بابا جان، اوندیاں قیداں چھٹ ڳئیاں، جیڑھا آہدا ہئی میݙی شالا کݙاں قید نہ چھٹے، میں اجڑ ڳیاں، میݙا وطن تے ریہا کوئی نہیں۔ اتنا مظلوم ہے سید سجاد۔ چاچا جان، توں یا میں، اساں ویندے پئے انہاں سفر تے، دعا ایہا منگدے ہیں، شالا کوئی ڄاݨݨ والا رستے تے نہ مل ونڄے۔ تے سید سجاد تاں او مظلوم ہے، ماواں، بھیݨاں تے پھپھیاں کوں بابا جان پرداں دے بغیر بازاراں چ رلدا ݙٹھے۔ آ کھڑے وطن تے جݙݨ کوئی وی اکبر بابا جان ݙیکھے نا، سجاد مس لاہندی اکبر دے پاسے، کربلا دے پاسے منہ کر کے آکھے، اکبر، مس تینوں وی سوہݨی لڳدی ہئی، مقدر تیݙا اپڑا۔ چاچا جان، کوئی وی امام سجاد دے سامݨے شادی نہ کرے نا، متاں سجاد نوں اکبر دی یاد آ ونڄے۔ اتنا روویا مظلوم۔ ہک ݙیہاڑ امام سجاد چھت تے ٻیٹھن، روندے ٻیٹھن، پرنالے چوں خون پیا جاری ہے۔ ہک بندہ گزریا کوفے دا، اوندے اتے خون دیاں چھنڈکاں ڳئن۔ جلدی نال دروازے تے دھکا الباب کیتے، تیݙا تے میݙا پنجواں امام ٻاہر آیا ہے۔ ݙیکھ کے تے تساں حیا نیوے کریندے، جانور چھتاں تے ذبح کریندے۔ رنے مظلوم رو کے آہدے، جانور نہیں، میݙا بابا روندا ٻیٹھے۔ آہدے وت روندا جو ٻیٹھے اوندا علاج نہیں کرویندا؟ آہدے میرے بابے دا علاج میں کرایا۔ آہدے میں حکیم ݙسینداں، نامور حکیم ہے، اوندے کولوں ہی ڳئے علاج کرا۔ کوفے دا حکیم آ ڳیا بابا، ݙیکھ کے آہدے مولا میں تہاݙی علاج کریساں۔ چاچا جان، اصول ہوندا شریعت دا، جیڑھا پہلے ڈاکٹر حکیم دو ونڄے، پہلے او مرض پچھدا ہے، وت علاج کریندا ہے۔ جݙݨ آکھیس نا مولا اپݨی مرض ݙسو، رنے سجاد رو کے آہدے میݙی مرض دا ناں ہیوی غیرت۔ ہݨ ݙسا علاج کر سڳدیں؟ آہدے مولا ایندا تاں علاج میں ایویں کریساں، جݙݨ صبح ہوسی نا تہانوں دریا دے کنارے تے گھن ویساں، ٹھنڈے ہوائیاں لڳسن نا، تہاݙے دل نوں سکون ملسی۔ رنے سجاد کربلا دے پاسے منہ کر کے آہدے، بابا ݙو دریاواں دے درمیان بے وارثاں وانگوں گھسیج ڳیاں، تیݙا اپݨا مقدر۔ آہدے مولا اچھا وت انج اے، جݙݨ دیگر ہوندی نا، جوان بازار دی سیر کریندے، لفظ بازار ہے، سجاد دی مزید رت ودھی ہے۔ رو کے آہدے بازار دا ناں چا نہ، میں سکینہ نوں اوویں بازار اچ جھݨکاں جھلیندا ݙیکھ آیاں۔ بس، میرے حصے دے آنسو آ ڳئے، میرے بعد عزتاں آلے ویر ٻیٹھے۔ کوئی وی چاچا جان سجاد دے سامݨے نہیں آندا۔ ہک ݙیہاڑ ایویں امام سجاد ڳلی ٹردے ہن، ہک قصاب ہے، ہک ہتھ اچ رسی پکڑی آندا، ٻئے ہتھ اچ چھری گھدی آندا۔ بابا جان ݙٹھس نا امام سجاد نوں آندا آیا، خنجر لکاوݨ دا ارادہ کیتا، دنبے دی رسی چھوڑ ݙتی، متاں میݙا مظلوم امام دے زخم تازہ ہوون۔ میں آہدا قصاب تیݙا بھلا ہووے، لیکن امام ہے، امام ڄاݨدا ہے۔ پہلا ویݨ کرݨ لڳا، ہنج ڄاݨے تے مسافر آئے شام ڄاݨے۔ رنے سجاد رو کے آہدے، خنجر نہ لکا، میں کربلا دے وچ 9 لکھ دے ادھے ادھیار ݙٹھا۔ آہدے خنجر نہ لکا، اے ݙسا، جانور توں ذبح کرݨ ویندیں، تینوں شرائط وی معلوم ہن یا کوئی نہ؟ رنے قصاب تے رو کے آہدے، مولا تیݙے نانے دا فرمان ہے، جݙاں جانور نوں ذبح کرو، پہلے ترائے دفعہ پاݨی پلاؤ۔ لفظ پاݨی ہے، سجاد دی رت ودھ ڳئی۔ آہدے، بابا وو، تیݙا اپݨا مقدر۔ آہدے، ݙوجھی شرط ݙسا۔ سید آہدے، ݙوجھی شرط؟ اس ویلے قصاب آہدے، ݙوجھی شرط اے، جݙاں جانور نوں ذبح کرو، کوئی ہور جانور نہ ݙیہدا کھڑا ہووے۔ اس ویلے رنے سجاد رو کے آہدے، بابا، 7 قدماں تے بھیݨ ݙیہدی رہی ہے، 70 قدماں تے عالیہ پھوپھی قرآن چئی رہی ہے۔ آہدی ہے، نہ مر ظالما، میݙے بھرا دا چھڑاوݨ والا کوئی نہیں رہیا۔ الحمدللہ، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوئن، چھوڑ ݙتا حصہ۔ بابا جان مل ڳئی زہر، کندھیاں دے سہارے گھندا ہویا امام سجاد گھر وچ داخل ہوئن۔ جیڑھے زیدی سید مجلس وچ بیٹھے ہو، زید جلدی نال بابے نوں سہارا ݙتے، بستر بیماری تے سمایس۔ اس ویلے محمد باقر کول آیا، رو کے آہدے، بابا توݨی ہݨ تاں رت آیوں روک چا بابا، پیا ٹردا ہے دنیا توں، پس کفن ڳئی وو، میݙا قیدی بابا سنڄڑیندا نئیں سڄݨاں توں۔ رنے سجاد رو کے آہدے، بازار اچ ٹرݨا